چنڊ نظر اچي ويو چنڊ نظر اچي ويو. ڪير آ؟ آيو آيو ڪهڙو آ؟ ڪير آ؟ سائين السلام عليڪم. وعليڪم السلام بابا. سائين چنڊ نظر اچي ويو مبارڪ هجي. ها ته عيد جو چنڊ اسان ڏٺوسي ۽ ٽي وي ۾ ڏٺوسي چنڊ نظر آيو سڀني توهان کي به ايڊوانس مبارڪون. مبارڪ. سائين مانجو پليٽ ڀئي ڇا؟ توهان جو پاڙي ۾ رهندو آهي سڃاڻو ٿا نه مون کي؟ ها ها ها. سائين اهو بائيڪ آهي نه توهان جي؟ ها آهي. ها نه آهي نه پوء چاٻي کپي ٿي ٻارن کي وٺي ويندم شاپنگ لاء اهو ٿورو بائيڪ ڏيو ته پوء هاڻي مهرباني ٿيندي توهان جي. يار هاڻي چاٻي مان ڪيئن ڏيان مون کي پنهنجا ڪم ڪار آهن عيد آ وري مون کي مان گهر ڪلاڪ اڌ ۾ موٽي ايندم سائين ڪلاڪ اڌ ۾ ها اهو ته مهرباني ڪم ڪيو. غلط آ پاڙي هر ڪنهن جو پنهنجا ڪم هوندا آهن يار اڳ ۾ به ٻه ٽي دفعا سوال ڪيو اٿو. هيء چاٻي به پر مهرباني ڪري اچڻ جي ڪجو اهو مون کي به وري ڪم ڪار آهي گهر جو. اڌ ڪلاڪ ڪلاڪ ڀلا. ها اچڻ جي ڪجو ٺيڪ آهي. پيٽرول اٿس پيٽرول سائين. پيٽرول اٿس پر جي نه اٿس موٽر سائيڪل ورتي اٿو کڻي ليٽر وجهرائجو ڪم توهان جو آهي ڀلا اهو ته ڪجهه منهنجو ۾ پيو اٿس ائين نه ته اهو به سڄو کپائي مان کي خالي ڪري ڏيو. نه سائين ڳالهه اها ناهي نه مان وجهرايانس پيٽرول. اصل ۾ ڇا آهي ته عيد مٿو تڪڙي اچي وئي رمضان ۾ سڄو راشن باشن ورتوسين خرچ ٿي ويو پئسا به مون وٽ ايترا نه آهن پوء ڀلا توهان وٽ آهن ڪجهه پئسا ته ڀلا ڏيو پوء عيد کان پوء بينڪون کلنديون اي ٽي ايم به ايڪسپائر ٿي يار هاڻي اها ڳالهه نه ڪر نه ڏس هاڻي تون پاڙي جو آ ته وري اهو فائدو نه وٺ نه هڪڙو دروازي تي آيو آهيان بائيڪ ورتائين وري پيٽرول ان ۾ پيل آ هر شيء پيل آ وري پئسا ٿو گهري. ڪجهه ڏيو سائين مل. ڪجهه ڏيو ائين نه ڪبو آ اڳلي کي تنگ نه ڪبو آ ذليل نه ڪبو آ يار غلط ڳالهه ٿا ڪيو تان هرو ڀرو ڪيو 500 روپيو ٿي بس زڪوات آهي معنيٰ ائين چئو فطرانو پنهنجو ڪڍي ڪري ڄائي ٿو. سائين هن مان هي ڇا ٿيندو؟ ابا هن مان نه منهنجو ڪهڙو ڪم ڀلا مان تنهنجو واسطي وارو ڏنو هي بس ٻڌ ٻڌ نه نه هي 500 روپيو وٺ وٺ هي فطرانو ٿي بس مونکي موٽائي نه ڏجانء بس خدا واسطي ٿي هل. سائين ڳالهه ٻڌو هڪڙو منٽ هي وٺو هاڻي ڳالهه ٻڌو پاڻ ڏيو پاڙي وارو 5000 رپيا پوء به ڏيو نه ته شاپنگ ڪري مان توهان کي عيد عيد جي ٽي ڏينهن موٽائي نه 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 بابا مان مونکي 5000 آهن ئي ڪونه مونکي پاڻ ئي اسان کي پاڻ ڪونه پگهار نه ملي آهي وٺ 500 وٺڻو ٿي وٺ نه موٽر سائيڪل به ڏي مونکي ڪجهه ڪونهي ڪو هل نه ته نه ته پاڙي ۾ ڌوڙ وچي نه ٻيا پاڙي وارا ٻيا ٻين جا دروازا نه اوڏي نٿو وڃي ماڏي آهي سائين توهان ڀلا ماڻهو آهيو تڏهن آيا آهيو نه ڀلا سڀ ڀلا آهن سڀ هتي ڀلا ئي رهندا آهن ڪو خراب نٿو رهي. پنج روپيا ڇڏيو 3000 ڪري. نه سائين نه وٺي نه وٺ هي موٽر سائيڪل ٿي هي 500 روپيو به ٿي ۽ هي وٺ چاٻي وٺ. سائين سڀاڻي هي سائين ائين ڪيئن. روڊ وچ اچ ڀلا جان ڇڏائين ٿو وڃ ڀاڪر هڻڻ اچو ٿو هي ته سڀاڻي آ هڻ هن ڀاڪرن جا جي پٽ آهن هي ته مون تي ئي فرض آ ڇا. سائين ايڊوانس ۾ عيد ٿو ملان عيد مبارڪ. وڏو بيعزتو آن وڏو بيعزتو آن وٺ بابا وٺ ڪم ڪار ڪر. ڏسو کيسن ۾ هٿ هڻو. ناهن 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 هي کيسا خالي آهن ناهن چيومانء نه. پري کيسي ۾. ڇو پري ۾ هجن يا نه هجن ڇو ڄائين ماڻهو ٿا ڏسن. بس ائين اٿو سائين. ڇڏي بابا وٺ گوڙ نه ڪر دروازي تي گوڙ ڪر موٽر سائيڪل ڪاهي کڻي اچ هل. ائين اٿو. ها هلو. سائين پوء ڪلاڪ ٻن ۾ موٽي ايندم. توهان کي گهڻا دفعا چيو آهي ته ناهي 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 ڇو چپا چپا ٿو ڪرين ناهي بيستا ماڻهو ڌوڙ وجهيس. ڀلا ٻيو ڇڏيو سائين هزار رپيا ٻيو ڏسو هوندو. ناهي. رڙيون نه ڪيو سائين ٻار. تون ٿو رڙيون ڪرائين نه جڏهن چوان ٿو ته ناهي نه چٻرا هلون ٿا ٽرون ٿا موٽر سائيڪل کڻي اچجانء ٽائيم سان. ها سائين. هل دروازو بند ڪر. سائين واقعي ڪونهي نه پئسا. ناهي نه نه هلون ٿا. مٿو کاڌو ته موٽر سائيڪل به ڏي پئسا به ڏي.